بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ سوار دی ݙیہاڑ ہے، 9 جمادی الثانی، 1 دسمبر ہے، 18 منگھر دی تاریخ ہے۔ کل کجھ گڑبڑ تھی ڳئی ہے، اس تصحیح کر گھنو۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر سلت نال سو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ میں ڳالھ کریساں اڄ جیڑھی نقارہ وڄدا کھڑے، کریک ڈاؤن ہے تے موٹر سائیکل والے دے خلاف۔ ہر جاہ تے ڈسکس ایہا ڳالھ تھیندی پئی ہے، اڄ اساں ہی کوں ڈسکس کریسوں۔ انہیں دے خلاف ہی کوئی کارروائی کرو۔ اے جیڑھا اتنی دور کھڑا تھیا میں، سلنسر دی آواز ݙیکھو، ہارن دی آواز ݙیکھو، انہیں کوں پچھو۔ ویسے قانوناً پریشر ہارن ممنوع ہے، انہیں تے لاؤ ہاں۔ اچھا، ڄلدوں ہݨ اوں ڳالھ والے پاسے کہ حکومت کیا کریندی پئی ہے، حکومت تہاکوں کیا آہدی پئی ہے، اساݙے کرݨ دے کیڑھے کم ہن، اور حکومت کوں تھوڑا جیہاں شیشہ ݙکھلیسوں کہ تساں کیا کرݨے، تساں کیا کریندے پیو، تے تہاݙے اتے کوئی جرمانہ ہووے، کوئی سزا ہووے۔ لیکن پہلی دے حوالے دے نال تیل پٹرول دی قیمتاں جیڑھیاں رد و بدل تھئی ہے، او تہاکوں ݙسی ونڄاں۔ ڈیزل دی قیمت 4 روپے 79 پیسے فی لیٹر جیڑھا ہے، انہاں گھٹ کر ݙتی حکومت نے۔ 2 روپے فی لیٹر پٹرول دی قیمت گھٹ کیتی ہے نے۔ اینکوں نوٹ کر گھنو۔ گزارش اے ہے کہ پچھلے 24 گھنٹے دے دوران کریک ڈاؤن جاری ہے۔ بلا نمبری موٹر سائیکل، بغیر لائسنس ڈرائیور دے اتے، کم عمری دے وچ جیڑھے ٻال چلائی ودن موٹر سائیکل، باقی جیڑھا ہے نا پھٹا رکشہ، ایندے اتے پابندی لا ݙتی حکومت نے، کریک ڈاؤن کر ݙتے نے۔ ہݨ پچھلے 24 گھنٹے دے دوران اس سلسلے دے وچ پنجاب پورے دے وچ 3195 لوگوں کوں گرفتار کیتا ڳئے، 3215 جیڑھے ہن مقدمات درج کیتے ڳئے ہن، 12814 جیڑھے ہن اے بند کیتے ڳئے ہن رکشے اور موٹر سائیکل تھاݨے دے وچ۔ تساں یقین کرو، ونڄ ݙیکھو تھاݨے دے وچ جاہ کائنی، ممدے نہیں اے پھٹے رکشے موٹر سائیکل۔ اچھا، 6 کروڑ توں 30 لکھ روپے دا جرمانہ وصول کیتا ڳئے لوگیں کنے۔ اے تاں ہی حکومت دی کارکردگی۔ ہݨ حکومت تہاکوں آہدی کیا پئی ہے؟ او آہدی اے پئی ہے ہیلمٹ لازمی پاؤ۔ ݙوجھا مطالبہ انہیں دا اے ہے بغیر لائسنس موٹر سائیکل نہ چلاؤ۔ تریجھا مطالبہ انہیں دا اے ہے بلا نمبری موٹر سائیکل نہ چلاؤ۔ چوتھا مطالبہ انہیں دا اے ہے کہ کم عمر ٻال ہن، جیڑھے چھوٹے ٻال ہن، انہیں کوئی موٹر سائیکل نہ چلاوݨ ݙیو، نہ تے پرچہ تھیسی انہیں وݙے وݙیرے دے خلاف۔ جاہ جاہ تے پولیس کھڑی ہے تھئی، جاہ جاہ دے اتے رابع ہے، ٻدھی پن مخلوق کوں، مطلب کوئی رعایت کائنی پئی تھیندی۔ اے وی سچ ہے کہ کہیں قسم دی کوئی سفارش کائنی منیندی پئی۔ پولیس والے کوں خود بلا نمبری موٹر سائیکل انہاں دے بند کر ݙتے نے، ہیلمٹ نہ پائی ودے انہاں کوں جرمانے کیتے نے۔ میݙا ہک کلاس فیلو اڄ میکوں مل ڳئے، پولیس والا ہیلمٹ پاتی ودا، نمبر والے موٹر سائیکل تے چڑھیا ودا۔ میں کہیا سݨاؤ چس آندی پئی ہے؟ او آکھسی بالکل آندی پئی ہے، نہ تے جرمانے لیندے پن، اساں کوئی رعایت کائنی۔ اچھا، اے تے ہن حکومتی مطالبات۔ ہݨ میݙا کیا موقف ہے اس سلسلے وچ؟ میݙا موقف اے ہے کہ بحیثیت قانون دا احترام کرݨ والے شہری دے، میں آہداں اے ٻہوں اچھی ڳالھ ہے۔ اور اساݙے 100 دے وچوں 90 آدمی بہتر سمجھدن کہ ہیلمٹ پاوݨ کیوں ضروری ہے، چھوٹا ٻال موٹر سائیکل کیوں نہ چلاوے، موٹر سائیکل دے نمبر لواوݨ کیوں ضروری ہن۔ اے چیزاں اساں سمجھیندوں۔ ٻی ڳالھ ہے، اڄ عوام دے وچ ٹر پھر ݙیکھو، حکومت کوں مندے کڈھدے پن۔ اے سی کیا طریقہ کار ہے؟ لوگیں کوں ݙیکھو مردن، نہ انہیں کوں سجھوائے، نہ انہیں کوں آکھے، اٹھی کھڑے بس ݙانگ گھت ݙتی نے۔ یار، اے کیہو جی حکومت ہے؟ بسم اللہ۔ مشرف دور کنے کوشش تھیندی پئی ہے لوگیں کوں ہیلمٹ پواوݨ دی، اساں نہیں سے پیندے۔ کݙاں دے اعلان تھیندے کھڑن حکومت دے کہ بلا نمبری موٹر سائیکلیں دے خلاف کریک ڈاؤن ہے، اساں ڈھکیسوں تاں ٻدھیسوں۔ ٻہوں عرصے کنوں آہدے کھڑن لائسنس بݨوا گھنو، بلا نمبری موٹر سائیکل نہ چلایا کرو، ٻالیں چھوٹیں کوں نہ ایہو کیتا کرو۔ پھٹے رکشے والیں کوں آکھے نے، ادا کوئی لائٹاں لواؤ، کوئی مطلب انڈیکیٹر لواؤ، پتہ لڳے پھٹا آندا پئے۔ نہ، او ہک بتی ٻالی ودن، کہیں کہیں دیاں تاں بتیاں ہوندیاں ہی کائنی۔ بھئی سامان لݙو ایندے اتے، کے کے جیڑھے سریے چا لݙیندو، کے کے جیڑھے گاڈر ٹی آر چا لݙیندو، ایندے وچ بندے پوتے کھڑے ہوندے، لیکن اساں کھنگدے ہی کائنی سے، اساں کوئی عمل کائنی کیتا۔ ٻہوں عرصہ گزر ڳئے، ہوندے بعد ہݨ حکومت ݙانگ چاتی ہے تے ہݨ حکومت کوں مندے ودے کڈھدوں۔ اچھا، اے ڳالھ ایویں ہن، ہݨ کجھ حکومت کوں شیشہ ݙکھلیندوں۔ میں آہداں کہ ریاست ماء ہوندی ہے، ماء ریاست اساکوں اچھاں سڑکاں ݙیوݨیاں۔ سڑکیں دے اتے کھݙے ون، نوجوان نینگریں دیاں لاشاں چا چا تے اساں تھک پیوں، انہیں کوں کائیں بند کرݨا ہے؟ اساکوں صحت ݙیوݨی ہے تساں۔ اساکوں تعلیم ݙیوݨی ہے۔ تساں ونڄو، ہر سکول کوں پابند کرو، جیڑھا ٻال پڑھݨ ہوسی اوندے واسطے بس سواری سہولت ݙیو۔ میݙے در توں جیڑھے ویلے بس آ کری میݙے ٻال کوں چا ویسی، میکوں سختی ٻدھے، میں موٹر سائیکل تے چائی ودا رہساں انہاں کوں۔ اے ریاست دے کرݨ والے کم ہن۔ کسان کوں کھاد ݙیوائی وے حکومتی ریٹ they اتے؟ کھنڈ جو مہانگی کیتی انہیں، 50، 60 روپیہ فی کلو چا ݙتے نے، منوا سڳے انہیں کنے؟ بھٹھے والے کوں آکھیے وے اتنے ہزار تے سلھاں ویچو، گھنا ݙتے نے کہیں کوں؟ چوکھے بھٹھے والے ڈھکے نے۔ اچھا، چھیکڑی ڳالھ ہے، کسان دی جنس the rate جیڑھا مقرر کریندو، ہوندے اتے گھندو انہیں کنے جنس۔ انہیں کوں کتنا آڑھتی لٹیندے ٻیٹھے ہوندن۔ تہاݙا ریٹ ہوندے، فرض کرو، 3200 روپے، او بیچارہ 2800 دے اتے وچیندا ودا ہوندے۔ تہاکوں پتہ ہی ہوندے پیا، اوندا 400 فی مݨ پچھوں کھویندا پیا ہوندے۔ تساں تاں کݙاہیں ایکشن نہیں کیتا۔ کھاد دے راہ دے اتے او لائناں لڳدے، او لکڑی جھلیندے، ویڈیو آندیاں پیاں ہوندین، فوٹیج آندیاں پیاں ہوندین، لوگ احتجاج کریندا پیا ہوندے۔ تساں کہیں ڈیلر کوں ٻدھ کراہیں اوندی کھاد نہیں وے چلا سڳے۔ میں چھیکڑی ڳالھ کریندا پیاں کہ ہیلمٹ پواوݨ ضروری قرار ݙتے وے۔ ہیلمٹ جیڑھے دکانیں دے اتے بندے رکھی ٻیٹھن، 1500 والا ہیلمٹ 10,000 روپے دے اتے دکاندار نہیں وچیندا۔ تساں اے لکڑ رکھو، موٹر سائیکل والے ودن تھے، موٹر سائیکل والے ہی روڈ دے اتے تہاکوں ولا اے لبھ پوسن، ونڄو انہاں کوں ڈھکو۔ جیویں اے رپورٹ پیش کیتی وے، اساں اتنی مقدمے قائم کیتن، اساں اتنی بندے گرفتار کیتن، اساں اتنی جرمانے کلیکٹ کر کیتن۔ سبھائیں اے وی ݙسائے کہ اساں اتنی ہیلمٹ مہانگا ویچݨ والے ڈھکین، اتنی اساں کھاد مہنگی ویچݨ والے یا لکاوݨ والے ڈھکین، اتنی اساں جیڑھا ہے نا بھٹھا سلھیں مہانگیاں ویچݨ والے کوں قانونی حکومتی ریٹ they اتے سلھیں نہ ݙیوݨ والے ڈھکین۔ اے رپورٹ ہی پیش کرائے عوام کوں۔ سارا بوجھ جیڑھا ہے نا، او غریب دے اتے نہ سٹو۔ ریاست روزگار ہی نہ ݙیوے، او بیچارے اپݨا تھک تھمبݨ کرن، کوئی رکشہ مکشہ، موٹر سائیکل پھٹے کوں چمباڑ کریں، روزی ڳولن، شام کوں چولہا چلاون، ٻالیں کوں روٹی کھواون، او بند کر ݙیو۔ اے غیر قانونی ہے سئیں۔ تساں روزگار ݙیو غریبیں کوں، 500 روپیہ اونکوں ݙینہوار ݙیو، گھر ٻیٹھا رہسی۔ اونکوں کیا ضرورت ہے ایہو کرݨ دی، پھٹا رکشہ چلاوݨ دی؟ او ہی تاں موت دے منہ دے اتے ٻیٹھا ہوندے تھیا نا۔ میں اے آہداں کہ اگر تساں ملک کوں یورپ بݨاوݨ چاہندو، عوام دی حالت کوں پہلے ٹھیک کرو، مہنگائی کوں تساں کنٹرول کرو، او افورڈ کریندا ہووے جیڑھا جرمانہ رکھو۔ ملک دی حالت اے ہے یار، لوگ دواویں دے ہوٹے مردے پئن، لوگ فیسیں دے ہوٹے اپݨے ٻال نہیں پڑھا سڳدے، پالے دے اتے ٹھٹھر ٹھٹھر کریں لوگ مر ویندن۔ یار لوگ پنݨ دے اتے آئے ودن، تہاکوں پئی پئی ہے، اساݙے سئیں ملک دے ہیلمٹ ضروری ہووے، لائسنس ضروری ہووے، ہووے، ماہیاں تاں ہووے۔ حکومت پہلے ذرا عوام دے حالات تاں ٹھیک کرے، عوام کوں ماء بݨ تے ݙکھالے تاں سہی۔ ماء جیلے خرچہ ݙتی ٻیٹھی ہووے ٻال کوں، ماء جیڑھے ویلے چنڳے کپڑے ٻال کوں پوائی ٻیٹھی ہووے، جتی گھن ݙیوے، ٻال اوندا سکول دے فیس دے ہوٹے کھلے نہ ونڄ کھاندا ہووے، پچھے ماء کوں حق بݨدے او ٻال کوں سمجھاوے، جے او نہ سمجھے تاں او کٹے سہی۔ اے تاں کوئی طریقہ کائنی کہ فیس ٻال دی کائنی، اساں سبھائیں ݙیسوں یا ٻئے ڄہاڑے ݙیسوں، کھلا چا گھنو، اوکوں کٹیندے کٹیندے سکول پچاؤ۔ اے تاں نہیں ٹھاندی نا۔ جیڑھے کم تہاݙے ذمے ہن۔ اچھا، ہک اے ہے کہ حکومت سارا بوجھ غریب عوام دے اتے سٹیندی پئی ہے۔ تیل پٹرول دے وچ کتنی روپے گھندو فی لیٹر دے پچھوں، ٹیکسز دی مد اچ، لیوی دی مد اچ، کتنی روپے انہیں کنے گھندو؟ ٻئے ٹیکس جیڑھے ہن، او انہیں کنے کتنی گھندو؟ خدا دی قسم ہے، عوام کوں اے چیزاں بوجھ نہ لڳسن، بریاں نہ لڳسن، اگر عوام کنے ایہو گھدا ہویا ٹیکس عوام دے اتے لیندے کھڑے ہوسو۔ اے کوئی افسر بھیڄو میݙے نال، ڄلے سویرے میں ایہو اپݨا انڈس روڈ ݙکھلینداں تہاکوں۔ ایندے وچ سڑک بݨائی ہے نے، سڑک جیڑھی پراݨی ہئی، اوندے اتے پتھر سٹے نے، او تقریباً ادھا فٹ اچے تھی ڳئی ہے۔ اوندے اتے لک چا سٹی نے، سائیڈیں دے اتے جیویں اے ادھے فٹ the مطلب اے اونچائی ہئی، نال کشن انہیں سٹی۔ خدا نہ خواستہ رات دا کہیں موٹر سائیکل والا سائیڈ دے اتے اوندا ٹائر سلپ تھیا، او موا ویسی۔ ٻہوں سارے بندے مر چکن میݙے سامݨے۔ ہک روڈ دے اتے انجانا جہاں کھݙا پئے تھیا، اوندے وچ کوئی ٻبھ ونڄ کرے، اوندی گاڑی دا ستیاناس تھیا ونڄے، اوندی گاڑی کلٹی کھا ونڄے، بندہ مر ونڄے، حکومت کوں پتہ کائنی۔ جیڑھے اپݨے کرݨ والے کم ہن، پلیز انہیں کوں کرو۔ ٻیا ذرا ہک اپݨے ڈھڈ کوں چونڈھی پاؤ۔ آپ کوں تاں تاحیات جیڑھے ہن، او استثنیٰ ݙیندے ٻیٹھو، ساکوں کوئی نہ پکڑ سڳسی۔ تنخواہیں ݙواڑیاں کر ݙیندو اپݨیاں۔ ہر قسم دا بل قانون پاس تھی ویندن اپݨے واسطے۔ غریبیں دے اتے ݙانگ چاؤ، انہیں کوں مارو۔ اے عمل نہ کرن، انہیں کوں بس جرمانے نہ لاؤ، انہیں کوں ڈھکو نہ، انہیں کوں مریندے ونڄو سرو۔ نہ ہوسن، نہ سر درد پوسی۔ اللہ تعالیٰ میݙے پاکستان دا حامی و ناصر ہووے۔ تساں سارے خوش رہو، شاد رہو، آباد رہو، وسدے رہو۔ جتھ پیر ہووے اتھی خیر ہووے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کہیں دی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔